صندوقچه زولبیا، سلسله فیلم تصویری. فیلم 25. از همه حادثه دهشتناک طبیعت بوده است. خوب شد که ما را وفادار آگاه کرد. آفرین وفادار، تو ما را آگاه کردی. بعضی حیوان ها، پرنده ها، خصوصا ماهی ها زمین جنبی را چند دقیقه پیشتر حس میکنند. با رفتار و حرکت آنها اعتبار داده گاه‌ها نزدیک شدن زمین جنبی را فهمیدن ممکن است. ما گربه داریم سیمرغ. پیش از زمین جنبیدن گربه چی کار میکند؟ مثلا گربه وی بچه هایش را گرفته سراسیمه به جای وسیع‌تر و بخطر میبرد. پرنده ها به ایست صدا داده به فضا میپرند. ماهی ها در ماهیدان بیقرار شده خودشان را به هر طرف میزنند. وفادار به یگان سبب بیقرار می شود. اگر این نشانه ها را بینید تیار باشید که زمین می جنبد. تو بالا چه بوده ای وفادار؟ قابلکان من، هنگام زمین جنبی هم قاعده های بیخطری را دانستن و رعایت کردن شرط است. گریختن در کار. با کجا میگریزی؟ زمین در همه جا میجنبد. با شاخ درخت یا بالای بام برایم چی؟ منیژه درست گفت. زمین جنبد، درخت هم میجنبد و بام خانه هم. بهترش 3 قاعده مهمترین بیخطری را هنگام زمین جنبی در خاطر گیرید. یکمش چیست؟ یکم، نترسید. دوم، سراسیمه نشوید. سوم، در جای بیخطر استید. اگر در حولی باشید زودتر به بیرون برآیید. اگر در بنای بلند آشیانه استقامت کنید به بیرون برآمدن شرط نیست. در خانه ها را گشایید و در جای در استید. برای چی در پیشی در استیم؟ برای آنکه در این جای دیوار نیست. اگر دیوارها افتند سنگ و خشت و خاکشان به شما ضرر نمی رسانند. جای دیگری بیخطر کنج خانه است. راهرو نیز کم خطر است. اما در پیش تخمانی کورپا و جیوانها ایستادن لازم نیست که می افتند. من با زیر میز می درایم سیمرغ. اگر جای دیگری به خطر نباشد با زیر میز در آمدن ممکن است، اما به نزد تیریزه نروید. شیشه ها شکستنشان ممکن است. با لیفت هم سوار نشوید که در میمانید. در کوچه از دیوار و سیمچوب و بناها انداوه و خشت می افتد یا ناقلها کنده می شوند. انا همین. چقدر بسیار دانستیم. لیکن باز چند حادثه ناخوش طبیعت است. آنها را هم دانید و قاعده های بیخطری را رعایت کنید. انا آن وقت خاطر من جمع می شود. ما برای شنیدن تیاریم سیمرغ. باز کدام حادثه؟ ژاله بارید، ژاله. ژاله هم آفت طبیعت است. بعضا دانه های ژاله برابری تخم مرغ بزرگ می شود. آنها به سر و روی برخورده زخمدار کردنشان ممکن است. مهمش هنگام باریدن ژاله زود پناه برید، ضرر نمیبینید. در یک لحظه زمین پر ژاله شده. ژاله دور و دراز نمیماند، لیکن ضرری کلان میرساند. برگ و میوه درختان را میریزاند.
ниҳоли бодирингу помидор, полези тарбузу харбуза, паликашнизу райҳонро ба хок яксон мекунад. шишаи мошинҳоро мешиканад. ташаккур Симурғ, имрӯз ту моро чанд маротиба наҷот додӣ. офатҳои табиат бисёранд Маниша. ман гумон кардам ки тамом шуданд. ҳоло тайёр бошед. боз як ҳодисаи нохуши табиат аст. 1 2 3 ана сар шуд. бежан, вафодору шамол бурд, вафодору наҷот деҳ. Симурғ, ёрӣ деҳ. ташаккур бежан, ту натарсида ба ман ёрӣ додӣ. агар ёрӣ намедодӣ, шамол маро гирифта мебурд. Ташаккур ба ту Симурғ. Агар Симурғ намебуд, ҳардуямонро шамол мебурд. акнун донистед ки шамоли сахт ҳам офати табиат будааст. фаҳмидем Симурғ. шамол вазад мо аз хона намебароем. дуруст мекунед. аз хона набароед, лекин дару тирезаҳоро пӯшида шудед. Дар беруни хона чӣ хел рафтор кардан лозим аст? дар берун ҳар ҳодиса шуданаш мумкин аст. аз дарахтон шоху мева, аз бомҳо тунукаю мавҷгир, дар кӯча ноқилҳо ё овеза ва дигар чизҳо меафтанд. аз ин сабаб ҳушёр будан лозим аст. ширинакони ман, ташаккур ба ту Симурғ. ту моро ҳушёр кардӣ. Мо маслиҳатҳои туро фаромӯш намекунем Симурғ. бовар мекунам, чунки шуморо дер боз мешиносам ва медонам ки бачаҳои доною қобил ҳастед. акнун ҳаво софу беғубор шуд. ба шумо ягон хатар таҳдид намекунад. акнун ман меравам. маро дар ҷойҳои дигар низ бачаҳо мунтазиранд. хайр азизонам. Барои ту парвози бобарор орзу мекунем Симурғ. то боздид Симурғ. хайр Симурғ.